مہرانی دروت سر باتن پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروک، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ لہتے وہدیں کہ تربت یونیورسٹی ءِ تہا بازیں جیڑہاں سر کشگ ءَ آیاں۔ انچوش کہ بندات ءَ اود ءَ پوسٹانی اپوائنٹمنٹ کنگ ءِ سرا بازیں گپ سوشل میڈیا ءَ اتاں۔ ایشی ءَ چہ پد پدا نودربراں کہ قطب میلہ جتگ ات، یونیورسٹی انتظامیہ آیانی سرا پابندی جنگ ءِ حوالہ ءَ ہوں بازیں جیڑہ و جنجال اتاں کہ یونیورسٹی کتاب یونیورسٹی ءَ پترگ ءَ نیلگ ءَ ایں۔ چہ کتاب ءِ پابندی ءَ چہ پد یونیورسٹی ءِ سرا پروفیسر ءِ پابندی ءِ ہوں یک ذکرے دیما اتک کہ آ ہوں سوشل میڈیا ءَ گردگ ءَ ایں۔ بلے تربت یونیورسٹی ءَ اے جیڑہ پرچہ پاد آیگ ءَ آیاں کہ تربت یونیورسٹی ءَ را کتاب ءَ چی ءَ ترسیں یا چہ سیاست ءَ چی ءَ ترسیں یا کہ چہ پروفیسر ءَ چی ءَ ترسیں؟ تربت یونیورسٹی ءِ ادارہ ءِ مردم درہا بلوچ آں اور ہما بلوچ کہ آیاناں جند ءِ بلوچستان ءِ بلوچ لیڈراں یا تو قوم پرستاں یا کہ ہر کس بوتہ آ بلوچ بوتگاں، آیاناں لاگینتگاں اور ہما کہ پوسٹانی سر نشتگاں آ ہوں بلوچ آں۔ بازیں ملکی لاہاں یا کہ بازیں ملکی لوٹاں آ دگہ گپے، بلے ہر یونیورسٹی کہ کجام علاقہ ءِ تہا ایں، اودے وتی گراؤنڈ ریئلٹیز بستاں، ہستاں، اودے وتی سوشل یا کہ سماجی اقدار بنتیں۔ یونیورسٹی ہما وتی سوشل یا کہ سماجی اقدارانی ہوں پابند بنت گوں یا کہ ہما سائیکی حوالے یا نفسیات مطابق ءَ وتی گاماں دیما برنتیں۔ ہمے جنجال و جیڑہ کہ مرچی باندا تربت یونیورسٹی ءِ تہا پاد آیگ ءَ آیاں، ایشانی ذمہ وار کئے ایں؟ آیا ہما تربت یونیورسٹی ءِ انتظامیہ ایں، نودربراں، یا کہ ہما سیاسی پارٹی آں کہ آیاں میرٹ پامال کرتگ و وتی مردم کرتگ و یونیورسٹی ءِ تہا مردم لاگینتگ؟ انچوش کہ ڈاکٹر منظور بلوچ ءَ را نودربراں وت انوائٹ کرتگ ات کہ ایز اے چیف گیسٹ کہ تو بیا مئے یک پروگرامے ءَ اودا مارا لیکچر بدے، بلے آئی روگ ءَ تربت یونیورسٹی ءَ را وش نہ لگتگ ءَ، پمیشکا تربت یونیورسٹی ءَ آئی سر ءَ بازیں کنڈیشن اور پابندی جتگ ءَ کہ تئی روگ یا کہ تو وتی ہمراہاں برت کرت نہ کنے۔ ہمے سرحال ءِ سر ءَ مرچی مئے پوڈکاسٹ ایں گوں واجہ ڈاکٹر منظور بلوچ ءَ۔ جی، السلام علیکم ڈاکٹر صاحب، ما چونا تئی منتواراں کہ تو آہتے مئے دیوان ءَ۔ چوناہا ما اے دور ءِ تہا 2023 ءَ اے ڈیجیٹل زمانگ ءَ یک علمی دور ءِ تہا ما باید اے ڈسکشن ءَ مکناں کہ یونیورسٹیانی جاگہ چی ایں، یونیورسٹی ءِ رول چی ایں، یا کہ اسٹوڈنٹ ءِ یا پروفیسر ءِ سوسائٹی ءِ تہا کردار چی ایں، یا کہ مرتبہ چی ایں۔ بلے مار مجبورانی کنگ کپاں، مرنتر ءِ گپاں کم و بعد گوں تو زانگ لوٹاں۔ بلے چونا تربت یونیورسٹی ءِ انو دومی مسئلہ ایں کہ لیٹسٹ بوگ ءَ، ایشی چہ پیسر کتابانی سرا چاپائی بوتگ، پابندی جتگ۔ اور انی تئی یک پروفیسری ءِ سرا مطلب پابندی اور اوڑے کنڈیشن، اے چی قصہ جند چی ایں؟ چونا تو وت وتی ہمے حالاتانی جند ءَ ساری بگوش۔ شمئے باز مہربانی شمس جان کہ شما مارا موقع دیگ ءَ۔ ادا تربت یونیورسٹی سنگت ہم بوتا، آ ہمے گوشت کہ بھائی منڈے ءَ شما بیائے، یک لیکچر ہم دے ایجوکیشن ءِ حوالہ، آ وت یک عنوان داتا۔ تربت یونیورسٹی ءَ، ببخش، ہمے انوائٹیشن شمارا تربت یونیورسٹی ءِ اسٹوڈنٹ ءَ داتگ ات؟ جی ہو، جی ہو، اسٹوڈنٹ۔ جی۔ لیکچر بدے تعلیم سرا کہ بلوچ طلباء اور عصری تعلیمی تقاضے۔ من گو ٹھیک ہے، من شمئے خاطرا یک روچ اڈ کناں، من کائیں۔ اے منی واسطہ ظاہر وشی ءِ برے، باز وقت رند من تربت آتکگ اوں، تقریباً 30 سال رند۔ تو ادا باز بارا مہر محبت رستہ، باز مطلب ایشانی محبت بے اندازہ من رستہ۔ من گو ٹھیک ہے، من کائیں۔ سوشل میڈیا ہم داتا اور یہ گوشتہ کہ ہما تحریری اطلاع ہم داتا اور ہمارا ایکسپو سینٹر شاید یہ وڑے حال دیگ بوتا۔ خیر، من کہ اودا شتا، منی ظاہر ہے ہمراہ اسٹوڈنٹ بوتن و ظاہر ہے تربت ءَ راہی ہے کہ من اودا شتا تو اول آئی کہ استے یک ہمیں پولیس والا بوتا، کانسٹیبل، بندے بھائی اجازت نہ ہے، تو من وتی تعارف ءَ کو، رند ءَ چیف سیکورٹی آفیسر ءَ توار کنگ بوتا۔ آ واجہ اتکگ سرا ہے اور یہ تکلیف ہم نہ کناں، بات کناں، آیاں گپ بکناں۔ تو آئی رویہ بالکل منا اے وڑ معلوم بوگ ءَ ات کہ من کسے کانسٹیبل ءَ گوں ہبر کنگ ءَ اوں یا حوالدار۔ تو من وتی تعارف ءَ کو کہ من یک ٹیچر اوں، بلوچستان یونیورسٹی ءَ منی تعلق ہے۔ اور دومی بدقسمتی یا خوش قسمتی کہ من تربت یونیورسٹی سینیٹ ءِ ممبر ہم ہستوں۔ تو منا گوشتی، ٹھیک ہے، ویلکم، شما بیا، لیکن اسٹوڈنٹ ہم اجازت نہ داں۔ من گو، بھئی، پرچے نہ دے، وجہ چی؟ گوشی، ہمارا سیاسی پروگرامانی کہ استے ممانعت ہے۔ من گو، یہ بس سیاسی پروگرام نہیں، اگر سیاسی بھی یا دیگر ڈیبیٹ ہے یا یہ یک بنیادی انسانی رائٹ ہے، تو نہ سمجھے کہ سیاست چے اے، گڑا ہمیں ڈائلاگ دیرا چلتا اور آئی رویہ بالکل کہ استے غیر مہذبانہ بوتا۔ رندا رجسٹرار ءَ حال رستا۔ شاید وی سی ءَ را گو کہ تو برو واجہ کوکار ءَ گو مذاکرات بکن۔ لیکن ادا من شمئے مطلب عجیبیں گپے گوشاں کہ آئی وضاحتی بیان نوں اتکا، گوشی کہ ما رجسٹرار را داتا ویلکم کنگ ءِ واسطہ، حالانکہ رجسٹرار صاحب اتکا مذاکرات کنگ ءِ واسطہ، ویلکم واسطہ تو چیف سیکرٹری صاحب تو مان و رجسٹرار صاحب مذاکرات بوتا باز دوئے من ہمے گوشگا ہیں کہ مئے مجبوری ہیں کہ اسٹوڈنٹ اتکگاں، ایشان اجازت نہیں۔ تو من رجسٹرار صاحب ءَ گو کہ بھائی شمئے چکاں، اسٹوڈنٹاں، شمئے باید اے رویہ مہ بئے۔ ادارہ ہیں، پبلک ادارہ ہیں، شما چون پابندی کسا جت کت کنیں؟ گوشی تئی کرا کہ استے بازی لاتے اسٹوڈنٹ کہ استے، آ میڈیکل کالج اسٹوڈنٹ، من گو بی بی چی گپے؟ بلائیں و گپ نہیں۔ اے نوں گپا، ہمے گپ پر رجسٹرار کہ مذاکرات دوران آتا گوشگائیں؟ جی ہو، اما یک پہ یک ون ٹو ون مذاکرات بوتا۔ جی، جی۔ منا گو کہ بھائی، لاتے اسٹوڈنٹ کہ استے مکران میڈیکل کالج اسٹوڈنٹ۔ من گو بی بی گڑا چے فرق ہے؟ گوشی باز اسٹوڈنٹ ما نہ الاں۔ بھائی من گو شمئے چکاں، شمئے اسٹوڈنٹ، شمئے اسٹوڈنٹ سوسائٹی مردم ہے۔ شما اگر وتی اسٹوڈنٹ گو اے رویہ کنی، شر رویہ نہیں۔ تو آ گوشی ہمے مجبوری ہے، ہما کستے تو ترا تھنا کہ تو بیا، من گو چائے وار، نان وار۔ من گو بھائی من اے واجہ نہ اتکگوں، من اتکگوں اسٹوڈنٹانی خاطرہ۔ اگر شما اسٹوڈنٹاں اجازت نہ دے، شما مجبوری تو منی ہم مجبوری کہ من بلوچ روایت ءَ گوں بندوک آں۔ من اے وڑا اتک کت نہ کاں کہ اسٹوڈنٹ منی خاطرہ اتکگاں، معلوم نہیں کجا کجا چے، اور من ایشاں یلہ کاں کایاں تو فائدہ نہیں۔ تو من گو من واک آؤٹ کناں۔ تو من آئی رندا کس واک آؤٹ کو، اتکا، یلہ داتا یونیورسٹی ءَ ما ڈنا۔ اے قصہ ءِ تہ وائس چانسلر صحیح نہ بوتگ؟ جی۔ وائس چانسلر جند ءَ رپورٹ نہ شتگ، اے حال سر نہ بوتگ، اے دریں قصہ؟ نہ، وائس چانسلر تو رجسٹرار ءَ را داتا نا۔ آ گوشی وائس چانسلر ءِ پرمائنگے کہ اسٹوڈنٹ ءَ اجازت نے، تو تھنا بیا، تو بیا۔ من گو بھائی، اے دنیا ءِ توکا نہ بی کہ مطلب اسٹوڈنٹ بی چاہے ہر کس کہ بی، پبلک ادارہ ہے۔ ادا ہر مردم ہاتک کرت کاں۔ اے ادا ما مطلب بلوچستان یونیورسٹی ءَ ہبر کناں، بلوچستان یونیورسٹی سخت وقت اتکا، بریگیڈیئر اتکا، ادا ایف سی بوتا، لیکن اے وڑے چیز ما کدی نہ دیستہ کہ بھائی اے بی ایم سی ءِ اسٹوڈنٹ ایشرا مئیلے، اے ڈگری کالج ءِ مردم ایشرا مئیلے، یا اے اسٹوڈنٹ ءَ کستے پابندی ایشاں مئیلے۔ اے وڑ من گو عجیب شمئے گپے، منی سمجھ ءَ و نہ آئیگ ءَ۔ اور من گو اگر فرض کا باندا یک منسٹر کئیت اور آ کستے پروگرام کرت کن، گوشی او منسٹر، من گو اگر آ منسٹر یک پارٹی ءَ گو بندوک گڑا آ سیاست نے، آیا شما اجازت نہ دے۔ اور شمئے وت چانسلر کہ ہستے، وت سیاسی مردم بوتا، اور آ کہ ہستے بی این پی مزن لیڈر بوتا، اور منا یاد کپی کہ بازے بی ایس او سیمینار بوتا، ایون بلوچستان یونیورسٹی خلاف یک سیمینار کرتا، چیئرمین نذیر بلوچ بوتا، آئی صدارت ملک ولی کاکڑ کنگا ات۔ تو مطلب ادرا پولیٹیکل مردماں منا کندگا آئیگا کہ چون جواز پیش کنگا ہے۔ اور وتم کہ ہر کس کہ واجہ کار اپائنٹ بوتا، شما شری ءَ زانے بلوچستان ءَ بغیر سیاسی پولیٹیکل سپورٹ ءَ کس شر پوزیشن ءَ آتک کرت نہ کن۔ تو اے لیم ایکسکیوزز آں اور منا اندازہ بوتا۔ جی۔ یعنی ڈاکٹر صاحب، چوش ہمے حالتانی تہا تو وت بلوچستان ءِ تہا نشتگے، تئی بازیں تجربہ ہاں یونیورسٹیانی تہا، ادارہانی تہا۔ نوں یک صورتحال ایش انت کہ یک تعلیمی ادارہ اے کہ آ یونیورسٹی ءِ لیول ءَ ایں، تو آئی اسٹوڈنٹ، یعنی کہ آئی وہ ماسٹر ڈگری بھی والا اسٹوڈنٹس 5000 چہ گیش ایشی اسٹوڈنٹ تربت یونیورسٹی ءِ۔ نوں اے وڑیں مزنیں ادارے اسٹوڈنٹ یک پروفیسرے ءَ را بلوچستان ءِ وتی جند ءِ انوائٹ کنیں ایز اے چیف گیسٹ، ارا لوٹاریں یونیورسٹی ءِ تہا، پد دومی نیمگا ادارہ ءِ جند ءِ انتظامیہ، پدا ہما پروفیسر ہمیں یونیورسٹی ءِ سی سی ءِ ممبر بھی ہستیں گوں۔ پدا ہما یونیورسٹی انتظامیہ ہمیں پروفیسر ءَ را یونیورسٹی ءِ ترا پابندی جاں، ارا پترگ ءَ نیلی، کنڈیشن ایر کاں۔ اور ہما انتظامیہ تہ داشتگیں مردم یا تو نیشنل پارٹی گاں یا کہ ظہوریاں نوں ایشاں داشتگاں، بلوچ گوشگ ءِ مطلب ایشیں۔ گڑا اے حالتاں تو چون بیان کنے؟ ادا چی بوگا؟ آیا ہمیں یونیورسٹی ءِ جند یا ہمیں وانگجاہ بلوچ ءِ کنٹرول ءَ چہ درہتگاں؟ نہ، من سمجھی دو وجہ سبب۔ اگہ واجہ کار گوشی کہ اما برزا چہ مجبور ہاں، تو اے حد ءَ تک سمجھ ءَ کئیت کہ اگر واجہ کار گپے کاں تو یک پالیسی دیاں نا کہ بھائی اے پالیسی شما اے وڑ کنے۔ لیکن اے وڑ کے کنگا ہے تو منا اے لگی کہ شاہ سے زیادہ شاہ وفاداری کنگ بوگا ہے۔ شاید باز منی رائے ذاتی کہ شاید ایشانی خواہش ہمیش کہ ہمارا دگہ شر پوزیشن رسی، ہما دگہ وفاداری شو کناں، شاید ہمے واسطہ اے پوزیشن مستقل باں۔ تو اے منی خیال کستے باز جاگہ کہ ہمے بلوچ کہ ہستیں بیوروکریسی توکا یا اے وڑ پوزیشن کایاں تو آ باز نزور باں، آ کوشش کاں کہ وتی وفاداری قوم بجائے اتھارٹی ءَ گوں ہوار کنگ ءِ کوشش کاں کہ بھئی من پڑھا لکھا ہے مردم، منی و قوم جاہل ہے، منی کستے ہرچی کہ تعلق ہے یا مفاد ہے یا منی کستے تئی گوں ہمراہی ہے، من ترا کستے تو منی وفاداری ءَ شک مہ کاں۔ تو من اے سمجھی کہ بلوچ ءِ کہ پوزیشنانی آئیگ ءِ مردم ایشانی اکثریت ءِ سوچ ہمیش ہے۔ اے بنیاد ءَ اے مزنیں پوزیشن ءَ کایاں اور ایشانی ظاہر ہے مقصد ہمیش ہے کہ اگر شر پوزیشن رسی، مراعات، کرپشن ہمیش ہے نا۔ باقی یک پروفیسر اگر پی ایچ ڈی ہے، اصولاً تو اے بھی کہ آ وانگ ءِ ذمہ داری پورو کنتے، ریسرچ ءِ نیمگ ءَ روتے، آئی سرا بلائے خرچ بھی ڈنا روتے، تو اگر آ کئیتے اور مطلب ایڈمنسٹریشن ءَ سنبھالی تو آئی گڑا پی ایچ ڈی فائدہ چے بوتا؟ اور ڈنا کستے اے وڑ بھی کہ یک مردم اگر وانگ ءَ شر نہ، کمزور ہے، تو آئرا کستے اے ٹاسک دیگ بھی، انچو کہ سمجھے او ایس ڈی کنگ خاطرہ آئرا ایڈمنسٹریشن شعبہ دیگ بھی کہ شما کستے ادا برو۔ لیکن ادا کستے پی ایچ ڈی وشی ءَ گوں بجائے ریسرچ ءَ، اے وتی علم ءَ دیاں ریسرچ نیمگ ءَ رواں۔ پورا پی ایچ ڈیز کوشش یک لائن لگتا کہ وائس چانسلر باں، پی وی سی باں، رجسٹرار باں، اور اے حوالہ مختلف پارٹیاں گوں ایشانی وفاداری وخت گوں ہوار ہوار تبدیلی۔ باندا بوت کہ اگر نیشنل پارٹی اتکا گڑا ایشانی وفاداری تبدیلی۔ دومی مسئلہ ایش ایں کہ پارٹیانی کہ وتی چپکلش ایں، آئی اثرات کستے ادا ہم یونیورسٹی ءَ کپی اور آ ایشانی توکا ہم کستے گروپنگ پارٹی بنیاد ءَ۔ کس باپ پارٹی ءَ گوں تعلق داری، کس نیشنل پارٹی ءَ گوں تعلق داری۔ تو اے وڑے گروپنگ ہم کستے آئی اثرات باں اور اے اثرات کستے ڈپارٹمنٹ ءَ متاثر کاں، اے اثرات اسٹوڈنٹ ءَ متاثر کاں۔ اور دومی نیمگا کہ ما چارگ ءَ اوں کہ مطلب بلائیں یک مسئلہ ہے کہ یونیورسٹی جوڑ کنگ بوتا، ظاہر ہے پولیٹیکل اثرات بوتا، عوام قربانی وجہ ادا تربت ءَ بوتا یا گوادر ءَ بوتا یا خضدار ءَ چیزے بوتا یا اتر ءَ، تو یہ ہمارا انچو نہ رستا۔ کہ اے وجہ رستہ کہ بلوچ یک ہمیں کمیں کسے ریلیف رسی، وانوکیں مردم بھی، لیکن ادا مئے کہ مردم کایاں تو آئی رویہ کہ ہستے ہمیں حوالدار، تھانیدار وڑا بھی اور وتارا باز مزن سمجھی اور کوشش کاں کہ منی وفاداری گیش باں، من زیادہ کہ ہستے ادا اڈ کاں یا زیادہ سے زیادہ مراعات۔ جی۔ جی، اے چونا اے یکی وشے کہ ادارہانی تار وھد ءَ بازیں چیزاں سیٹ اپ ءَ مارا گندگ کاں، چہ کالونیل کہ پاور بوتگاں، مخلوقاتاں غلام دارگ ءِ ہاترا اسپیشل ہما اے وڑیں جاگہانی سر ءَ حملہ کرتگ، قبضہ کرتگ، چونکہ پاکستان ءَ نوں ما گنداں درائیں ہر چیز ءِ تہا تئی آئی کنٹرول است ایں۔ بلے بلوچ ءِ ذمہ داری ءِ سر کمو گپ کنگ ءَ ات تو کہ فرض کت تئی شرتریں جاگہاں تئی نسلانی باندات ہمیدا گوں وابستہ ایں، گوں تعلیمی ادارہاں۔ اے وڑیں جاگہاں کہ یکے ءَ تو 3-4 کروڑ روپی خرچہ کرے ڈنا راہ دیئے، پدا کہتے ہر چیف آفیسر لاگینے، پروٹوکول آفیسر لاگینے، یک پی ایچ ڈی ءَ را۔ مطلب تئی ہما مردم ادا گڑا ہما سیاسی پارٹیانی یا کہ ایشانی چے در رول بوت کرت کاں؟ چہ آ وتی صرف پارٹی ءِ تک سوچگا ایں کہ من ایشرا وتی مردم ءِ ہاترا منی پارٹی ءِ مردم ءِ ہر چیز کاں۔ اے فیوچر ءِ واستہ، گونڈوانی باندات ءِ واستہ سوچگا نہ ایں۔ نوں پروفیسرانی یونیورسٹی ءِ تہ پترگا نیلاں، سیاسی پارٹیانی کردار ایش ایں۔ گڑا ادا تو چون گندے بلوچ ءِ باندات ءَ؟ من اے سمجھی کہ ادا ہرچی کہ انچو کہ پارٹیانی شما زانے کہ شپا شپ جوڑ بی، ایم پی اے جوڑ باں، وزیر جوڑ باں، تو لہتے مردم کہ مطلب سوکالڈ وانندہ یا ڈگری یافتہ، آ گڑا ایشاں کرا رواں، وتی مفاد خاطرا اے وڑے صلاح دیاں کہ شما کہ استے یونیورسٹی نیمگا کہ استے توجہ بکنے، یونیورسٹی امپورٹنٹ ہے کہ یوتھ اودا ہیں، شمئے وتی مردم کہ استے اودا اپوائنٹ کاں، باندا شمارا کار داں، مطلب الیکشن ءِ حوالہ شمئے اثر و رسوخ بڑی۔ تو اے وڑیں چیز ہم ایشی توکا کارفرمائی ہستیں کہ مختلف مردم اے کوشش کنگ ءَ ایں، خصوصاً مطلب ظہور آغا کہ آ ٹائم ءَ گورنر بوتہ پی ٹی I ءِ، تو ظہور بلیدی گوشگ ءَ بازیں مردمانی اپوائنٹمنٹ بوتہ اور اے مطلب انچو بوتہ کہ نہ ایڈورٹائزمنٹ بوتہ اور نہ ہچ بوتہ، حالانکہ سپریم کورٹ آف پاکستان ءِ آرڈر ایں کہ ہرچی کہ ملازمت کہ استے آ اپوائنٹ کنگ بی، آئی واسطہ اشتہار دیگ بی، آئی واسطہ ایلیجیبلٹی واسطہ شرائط ایر کنگ بی، اور کم از کم وائس چانسلر یا پی وی سی خاطر المی ہے کہ فل پروفیسر بی، صرف پی ایچ ڈی نہ بی، فل پروفیسر بی۔ لیکن اے زمانگا ہرچی کہ مردم اپوائنٹ بوتا، بغیر ایڈورٹائزمنٹا اپوائنٹ کنگ بوتا۔ نوں ظاہر ہے ایشانا معلوم ہے باندا حکومت چینج بوتا، اما دوبارہ وتی پیرنٹ ڈپارٹمنٹ رواں، اودا منی حیثیت وا لیکچرار بی۔ تو اے من سمجھی کہ آ وتی کوشش کنگا ایں کہ من ہمیدا باں، اے پوزیشن کہ استے مستقل بی، لیکن کوالیفائیڈ مردم باز کم آں۔ تو یک تو ایش ایں، دومی ایش ایں کہ کوشش کناں کہ انچو ماحول بی کہ اتھارٹیز اما وش کناں کہ بچار اما یوتھ ءَ کنٹرول کنگا ایں، اما کتاب کہ استے پابندی جتا، پالیٹکس ءِ پابندی جتا، بالکل کہ استے ادا یک ہمے قبرستان ماحول تو گوشت کنے، مطلب ہمے وڑے۔ حالانکہ دنیا ءِ توکا یونیورسٹی مقصد مکالمہ، ورکشاپ، سیمینار، ایون من تو دیما گوشی کہ میوزک پروگرام بی، ڈرامہ بی، تھیٹر بی، اے وڑے غیر نصابی سرگرمی، تاکہ آ تخلیق کہ استے، نوجوانان کہ استے، آ ارا موقع رسی۔ اور باندا فرض کن بلوچ ءَ لیڈر ءِ ضرورت ہے، معیشت دان ءِ ضرورت ہے، ہر فیلڈ ءِ مردم ءِ ضرورت ہے، تو اگر یونیورسٹی آئرا پالش نہ کن، آئرا موقع نہ داں، تو کجا آئی سکی، کجا آئی توکا آئی لیڈرشپ کوالٹی جوڑ بی؟ زیادہ زیادہ من وتی گوشاں، منی زیادہ زیادہ 2030 ءَ تک ہلاس بی، آئی رند ءَ 2080 ءَ تک ورنائے دور ہے، اے پس ہم باں، اے لیڈر ہم باں، اے وائس چانسلر ہم باں، ڈاکٹر ہم باں، وکیل ہم باں، جسٹس، چیف جسٹس باں۔ تو ایشانا تو چون کہ استے اے عمل ءَ چہ دور کن؟ ایشی مطلب اے کہ تو وتی سوسائٹی ءَ اپاہج کنگ ءَ ئے، تو سوال و اور اے جستجو ءَ ختم کنگ ءَ ئے، ایشانی تخلیقی صلاحیت ءَ کل کنگ ءَ ئے۔ ظاہر ہے خوف ءِ ماحول ءِ توکا کہ استے صلاحیت، تخلیق ءِ صلاحیت ہلاس بی۔ اور دومی ایش ہے دنیا تبدیل بوگ ءَ، آرٹیفیشل انٹیلیجنس اتکا، بعض چیز آیوکیں وقت ہلاس بی۔ آ مردم سروائیو کرت کن، آئی گوں تخلیق ءِ صلاحیت بی، آئیڈیاز باں۔ تخلیق اور آئیڈیاز کتاب وانگ ءَ اور یونیورسٹی ءِ ماحول ءَ چہ رسی۔ اگر اے وڑ بوتہ تو اما ہمے ڈگری یافتہ جاہلانی تعداد زیات کنگ ءَ ایں۔ ایشانی حالت اے کہ نہ درخواست لکھگ کرت کن، نہ کلرک ءِ لیول ءَ کار کرت کن۔ تو اے بلاہیں المیہ ایں کہ بلوچ یونیورسٹیز ءِ تعداد گیش بوگ ءَ ایں، لیکن پڑھا لکھا ءِ شریں مردمانی، زانتکاریں مردمانی ڈکال ءِ ترا نہ رسی۔ اور دنیا ءِ توکا کجا معاملہ be, political be, international relation be, دہشت گردی بی، ہرچی آئی کئے گپ کاں، پروفیسر گپ کاں۔ نوں اما ادا این ایف سی ایوارڈ ءِ سرا گپ کنگ ءِ واسطہ پروفیسر نہ ایں، این ایف سی ایوارڈ نہ زانی۔ گڑا ما مجبور بی کہ بھائی انور ساحر صاحب تو بیا گپ کاں، کاظم مینگل تو بیا گپ کاں، یا محفوظ علی خان تو گپ کاں۔ من کدی نہ چارتا کہ یک اکنامکس ءِ پروفیسر اتکا اے معاملاتاں گپ کرتا یا بعض دگہ چیز سوسائٹی توکا استے، آ تو پروفیسر ءِ کار ءَ گپ کاں۔ لیکن اے حالت ءَ کہ پروفیسر ہم گپ نہ زان تو گڑا آئی پروڈکشن چون بی؟ اے بلاہیں کوسچن مارک سوسائٹی حوالہ۔ دراصل یک جستے ترا گڈسر کناں انو، بلے جست اش انت کہ تو چے گوشے گڑا تربت یونیورسٹی ءِ سیاست ءِ آماچ ایں، ترس ءِ یا لالچ ءِ؟ منی خیال ہر سے چیز فیکٹر کار کنگ ءَ۔ ترس ہم است، لالچ ہم است، پالیٹکس ہم است۔ پرچے کہ پولیٹیکل پارٹیز کہ است وتارا کہ بلوچ قومی نمائندہ گوشگ ءَ انت، ایشانی المیہ اے کہ اے ایٹیز نائنٹیز ءِ توکا ایں۔ اور نوکیں نوجوان کہ استے، آ کہ استے، آئی زبان ءَ سرپد نہ بوگ ءَ، نہ اے نوجوان ءَ سرپد بوگ ءَ۔ اے وجہ شما گندگ بئے کہ اگر پارٹیانی کہ استے جلسہ بی، اودا نوجوانانی کہ استے تعداد ترا کم گندگ بی۔ لیکن اما مبارک قاضی پروگرام کرتا، یقین کنے کہ ہال پر بوتا، فیمیل اتکا، اور کجام عزت کہ یک وتی شاعر دیگ بوتا اور عام مردم بوتا، لیکن آئی نیمگا یک پارٹی دا جلسہ بوتا، آئی توکا مردم نہ بوتا۔ تو اے نوجواناں نہ سمجھگا ایں یا نوجواناں گوں ترس استے کہ اگاں ما ایشاں گوں رواں، اے سوال کناں، ہمے کرا سوال نہ۔ تو من اے سمجھی کہ ایشانی ایسری اے ٹائم ایں۔ اور ورنا ءَ مطلب آپ ءِ وڑا ہے نا، آپ ءَ تو جاگہ دے نہ دے، آ وتی راہ کشی۔ اور دومی ایشیں کہ منا افسوس اے وجہ نہ بی کہ منا چے کرتا، منا افسوس ایشیں کہ یک تو اسٹوڈنٹ ءَ گوں رویہ باز غلط تے کہ تو گھٹنے ماحول پیدا، خوف۔ دومی من ایک دیدا ایک مثال دیاں کہ کجام ٹائم بلوچستان یونیورسٹی جوڑ بوتا اور ہمے اولی وائس چانسلر قرار صاحب اتکا، تو آ ٹائم ءَ غوث بخش بزنجو کہ استے گورنر بوتا، آ وت شو اور آ وائس چانسلر ءَ ریسیو کنگ ءِ واسطہ۔ تو وائس چانسلر حیران بوتا، گوشتا کہ بھائی شما مزنیں کیلیبر ءِ سیاستدان ءِ گورنر، شما چون منی خاطر اتکے؟ آ گوشی من تئی خاطر ءَ نہ اتکگوں، تو استاد ئے، تو مئے نسلاں جوڑ کنے۔ تو وائس چانسلر بھی، پروفیسر بھی، یہ وت یک ادارہ ایں اور یہ وتی حیثیت ءَ نہ سمجھگا ایں اور منی خیال وتی حیثیت ءَ باز نزور کنگا ایں، چپڑاسی حیثیت جوڑ کنگا ایں۔ تو یہ وت ایشانا نقصان بھی اور نوجوان شری ءَ زانی کہ ہمارا نوں ظاہر ہے کمپٹیشن اتکا اور دنیا ءَ گوں کمپیٹ کنگا ایں۔ دومی نیمگا ما اے چارگا اوں کہ انڈیا ءِ وڑ ملک آکسفورڈ، ہارورڈ ءِ کیمپس پچ کنگا ایں۔ دنیا ءِ توکا دو معاملات پروفیسر ءَ گون ایں۔ ریسرچ ڈیٹ مرچی دنیا ءَ اگر تئی کرا ڈیٹا نہ تو دنیا ءِ توکا ہچ کرت نہ کنے۔ اور اسرائیل ءَ تو شما بچار کہ اے ٹائم اگر آ لیڈ کنگا ایں تو آئی وجہ علم ایں۔ سالانہ تعداد کم ایں، لیکن سالانہ آ 76 بکس وانا۔ اور مسلمانانی تعداد باز گیش ایں، 20% چہ زیادہ ایں۔ اور عربانی توکا ایں۔ آ کہ استے سالانہ 6 منٹ وانا۔ تو حکومت آ کنتے، رول آ کنتے کہ آ وانگا کہ استے دیما ایں، ٹیکنالوجی ءَ گوں دیما ایں، فلسفہ ءَ گوں دیما ایں۔ تو دنیا بدل بوگا ایں، اگر اما ہمگرنچ نہ بوتا تو اما ہم شاید آ نام و نشان گار بی۔ لیکن نوجواناں گوں منا امیت ایں کہ آ وتی کہ استے لائقی ءَ، ٹیلنٹ ءَ دیما براں اور اے وڑے اتکنڈا پیشا ہم ناکام بوتا، نوں ہم ناکام۔ جی، منتوار ڈاکٹر صاحب، شما آتکے مارا شرف دات و لک لک منت۔